مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. علي مون سوچيو آهي ته هاڻي وليمي وارو پروگرام ڪينسل ڪري ڇڏيم هاڻي سڄو توجه ڳوٺ جو وڏيرو ٿيڻ تي لڳو پيو آهي. موالي اهو صحيح ٿو چوين. ادي لالي کي رڳو مشڪرن جي ڳوٺ جون سڄيون مايون وڏيري وڏيري ٿيون چون ۽ اهو ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي ٿا پون. پر جيڪڏهن مان ڳوٺ جو چڱو مڙس ٿي وڃان ۽ پوء سڀئي ڳوٺ جون مايون گڏجي توکي چون وڏيري وڏيري دل خوش ٿيندئي؟ ها موالي پوء وارو ڪر نه ڪٿي اڌو لالو پنهنجي پيء ريوس کي وڏيري جي سيٽ تي نه ويهاري ڇڏي. دماغ تي خراب ڇا ريوس ڇا وڏيرو ٿيندو. اهو ابتو مس مس سبتو ٿيو آ ان مينهن جي چڙي کان وڏيرا به پيا هلندي ٻڌا ڀلا. هينئر به وقت اٿنئي. پاڻ کي ڳوٺ وارن کان صلاح ڪرائي چڱو مڙس ٿي وڃ. ڪوري ڪمدار قادن وارن ڳوٺ جي ماڻهن کي منٿون ڪيون هن. پوء وارو ڪر، چڱي مڙس واري ڪرسيء کي چيگم وانگر چنبڙي وڃ. چيگم وانگر؟ هل خير، سڀاڻي اعلان ڪري ٿو ڇڏيان، پوء کٽ کٽائي شاهه. قسمت اسان تي قرب ڪيو ۽ هاڻي ڪروڙ پتي آهيون. پر پاولي، مون کي وري ٿورو خوف ٿي پيو آ. منهنجي ان اعلان کان پوء لالو نه چڙي پئي. ڇو چڙندو؟ پاڻ جڏهن چڱو مڙس ٿيو پئي ته تون گڏ گڏ هئس. هاڻي تون چڱو مڙس ٿو ٿين ته پاڻ ڇو چڙندو؟ وري به لالوء سان صلاح ڪرڻ سٺي ڳالهه آ، ڇو ته هو سانڊرو آ. منهنجو مطلب آ ته منهنجو سنڍو آ. ها، هن سان صلاح مشورو ڪنداسين، هو به خوش ٿي پوندو. ڳالهه سمجهه، نه ته سڀاڻي ڪاوڙ ۾ اچي مون کي ڳوٺ مان ئي ڪڍي ڇڏي ته پوء؟ ڇو ڇو؟ ڇو ڳوٺ مان ڪڍندو؟ تون پريشان نه ٿي، هاڻي توسان پاولي جون دعائون گڏ آهن. تنهنجون دعائون ڪم ڪنديون، باقي مون وارا ڪم لٿل اٿئي. شابس اٿئي سريلي، شابس اٿئي. تو پاوليء ڇوريء کي اهو عقل سيکاريو آهي. پئسا ڏسي اصلي بتال ٿي وئي آ. پئسا ڏئي ها ته پوء منهنجي ڌيء وڻئي ها، هاڻي نٿي وڻئي. مان تيلي ڏيان اهڙن پئسن کي، جيڪا رشتن جي شناسائي ڪڍي ڇڏي. امان، ماسي ڇڏيو انهن ڳالهين کي، وري پري پئجي ويندؤ. منهنجو موالي ويچارو ڀولڙو آ. هوء جو ڇوري پئي ٿي هيئن نچائيس آڱرين تي. هي لٽا وٺي ڏي، سينڊل وٺي ڏي، فلاڻي شيء وٺي ڏي، فلاڻي شيء وٺي ڏي. اها ڪوئي مهيني ۾ ئي ڪتري ويندس ڪروڙ کي. ماسي، ڀلا ڪهڙو پهريون دفعو پاوليء هن سان گل ڪيو آ؟ غربت ۾ به ادي مواليء کان پاولي فرمائشون پوريون ڪرائيندي هئي. هينئر ته ادي پاوليء جي الله ٻڌي آ. ڀلا جي مڙس پنهنجي زال کي وٺي ڏئي ٿو ته تون ڇو ٿي سڙين؟ مان ڪونه ٿي سڙان پئي، ڪونه ٿي سڙان. ڪهڙي ماء آ جيڪي ٻچا خوش هجن ته سڙندي؟ ڪجهه خدائي ترسي ڪر. چئيس ڇوڪريء کي ته هٿ هلڪو رکي. ائين نه ته وري پنيون ٽڪر به نه لڀين. وري وتي ڪلفيون کپائيندو. ڪونه ٿي خرچ ڪرائيس. اڃا گهوٻاٽ جي جيڪڏهن ملڪيت خرچ ڪري ها نه ته پوء تون وڃي ڪورٽن جا در کڙڪائين ها. ماسي تون ئي ٿڌي ٿي. امان کي ڇڏ. ابا سڀاڻي ويندي وڃي پاوليء کي سمجهائيندي. پاولي ڪنهن جي ڪانه ٻڌندي آ. وري به مان سڀاڻي وينديسانس ۽ سمجهائينديسانس. الله ڪندو ته سمجهه اچي ويندس. او مڙي! سچ چوڻ آ پنهنجا جونڊا پٺائڻ. مان توبهه ڪئي، جيئن وڻيو تيئن. هو کڏ هو کوهه، جاٿي وڻيو تاٿي وڃي ڪرو. پٽ مٺل، ڀيرا ڏٺئي رڳو، ڪهڙي پريشاني اٿئي، خير ته آهي نه توسان؟ بابا پيرو، هو آ نه چاچو ريوس لالو وارو پيء، ان جا اڌ شاپر الائي ڪير هاف فرائي ڪري ويو آ. لالو ٿو چوي پوليس کي چيو اٿئي جن به هاف فرائي ڪيا نه شاپر ان کي فل فرائي ڪيو. پوء تون ڇو ٿو لامارا ڏين؟ ڪهڙا ان جا ڇاپر تو ڪٽيا آهن؟ بابا توکي ڪهڙي خبر پوليس جي ڪهڙي خبر ڪڏهن سچو لڳو هجئي ته خبر پوندئي نه. اها جيڪا پوليس آ نه نوڙيء مان نانگ ٺاهيندي آ نانگ. پوليس نوڙي مان نانگ ٿي ٺاهي؟ ڀلا پوليس ٽريننگ دوران جادو به سيکاري ٿي يا نوڙي مون نانگ ٿي ٺاهي؟ ان ريوس جي شهپر ڪٽڻ ۾ مون کي پڪ آ ته اها پوليس مون کي چالان ضرور ڪندي. بابل ولو، ڪوڙو ڪمدار ۽ مان اسان ته ان جي هٽ لسٽ تي آهيون. ان لالو جي چڱ مڙسي چئن ڏينهن جي مهمان ٿي، اهو موالي هٿ ڌوئي پويون پيو اٿس. الله ڪري ڪو مشڪرين جي ڳوٺ جو ڪو چڱو مڙس چينج ٿئي، باقي هن لالو مٿان اسان لوهه ٿي ويا آهيون. ۽ لالو روزاني ڪو نه ڪو مسئلو سرڪاري نموني حل ٿو ڪري ۽ صوبيدار ستلي ڳوٺ جا ماڻهو روز ٻڌي ٿو ڇڏي ٿو ٻڌي ٿو ڇڏي ٿو ٻڌي ٿو ڇڏي ٿو لوهو ٿي ويا آهيون ان مان به. توکي ڪو نه ٻڌندو، تون وڃي ريو سان مل، وڃي چوينس ته مون کي ساک کڻاء، مان تنهنجو شفر ڪونه ڪٽيو آ. هٿ ته اسان واقعي ان جي شفر کي ڪونه لاٿو آ، منهنجا ۽ بابل ولو جا هٿ صاف آهن، هي ڏس بابا ڪا آهي ڪميٽي لڳل آ، صاف آهن صفا. هاڻي اها پوليس نه تفتيش ڪندي ته سي بس جا شفر ڪنهن ڪٽيا آهن. پوء هن کي گرفتار ڪندي نه؟ هنن کي سزا نه ٿا ڏين جيڪي وڻ ٿا ڪٽن. وڻن ۾ ڪيڏا فائدا آهن. آڪسيجن ٿي ملي ۽ ان وڻن جي ڪري برسات پوندي آهي ۽ وڻن جي ڇانو ۾ ماڻهو ويهندا آهن، جانور ويهندا آهن. تنهنجي بندوق تنهنجو ٽرڪ آ. ڪهڙو بابا تو وارو پيء مون وارو ڏاڏو 50 وڻ پوکي هو ڪٽي آ جو توکي ان جي لڳي آ. اڙي بابا ڇڏ مينهن کي، ڇڏ هن هوا کي، ڇڏ هن ڇانو کي. لڳي ٿو اسان جي مٿان گهڙو ڪري ئي ڪري. گهڙو؟ ڪاٿي آ گهڙو پٽ؟ سوتلي صاحب اڄ ڪانهون ڏينهن ها منهنجي پيء جي جنهن مڇ ڪوڙي آ اهو همراهه اڄ تائين پڪڙيو ئي ناهي. لالو صاحب تفتيش جاري آ جيئن اهو مڇ ڪوڙ وارو چور گرفتار ٿيو نه اسان سڌو چالان ڪنداسينس. پر هڪڙي ڳالهه منهنجي غور سان ٻڌي ڇڏيو منهنجي پيء جي مڇ ڪوڙڻ وارا جيڪڏهن چور پڪڙجن نه ته انهن کي چالان ڪرڻ کان اڳ ۾ جيئن منهنجي پيء جا شهپر ڪپيا اٿن نه انهن جي ڪنهن نه ڪنهن شيء کي ٽڪا ضرور ڏجو جيئن ٻيا ڳوٺ جا ماڻهو هميشه لاء محفوظ رهن ته ڪنهن جي شيء ڪا به ناهي ڪپڻي. لالو صاحب صحيح ٿا چئو ائين نه ٿئي مشڪرن جي ڳوٺ جي سڀني ماڻهن جون مڇون ڪوڙي وڃن. سوتلي صاحب اهو سوچو نه توهان ته مشڪرن جي ڳوٺ ۾ ٿا رهو، ڪٿي توهان سان به اهو شر نه ٿئي. ڏاڙهي جو هڪڙو ٽڪرو هن پاسي نه هجئي، ٻيو ٽڪرو هن پاسي ۾ هجئي، وات جو هڪڙو چپ هيئن نه هجئي، نڪ جي ڪنڊ هيئن هجئي. پوء ۽ ماڻهو توهان کي پري کان ڏسي ائين چون ته ڏيو ته خبر غيبات پوليس ۾ ڪڏهن کان ڀرتي ٿي آهي. لالو صاحب، توهان مون کي سمجهايو، اها به صحيح آهي، پر متان ڪا ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي هجي. مان سپاهي ٻاهر بيٺا آهن، ٻڍل ۽ عيسو، انهن کي گهرائي وٺان. نه نه نه، اهي ٻاهر چڱا آهن. اهو منڊو ۽ ٻوڙو ٻاهر هجن نه ته انهن سان الڳ مٿو هڻڻو پوندو. لالو صاحب حقيقت پڇو ته مان به انهن معذورن مان بيزار هان پر ڇا آهي جو مجبوري آ مان به معذور هو به معذور ان ڪري پاڻ ۾ ٺهي ويا آهيون باقي ٿوري مهلت ته ڏيو نه ته انهن کي مڇ ڪوڙن کي گرفتار ڪيون. هفتي جي مهلت اٿو جيڪڏهن منهنجي پيء جي شهپرن کي بيدردي سان ڪپڻ وارا اهي همراهه گرفتار نه ٿيا نه ته اها وردي جان تي نه هوندو هڪڙو برش نه ڊبل برش هڻندوسانو. شابس وڏي شابس اٿئو. اڄ توهان عيدن ۽ جمعن جو خال ڀري ڇڏيو. اڄ توهان ٻنهين اهو ڪم ڪيو آ جيڪو اهي ڪندا هئا. ادي، ائين سمجهه ته اسان ٻئي جيئن تنهنجا سڳا ڀائر آهيون. ڪڏهن اهو وري ڪن ڪيئن ڪئي؟ مثال ڏيڻ کان پهرين سوچين ته ها منهنجو ارادو ڇا آهي؟ هائي، ڇو ادا ڪوڙا، تون منهنجو ڀاء ناهين ڇا؟ تون ڀلي مون کي ڀاء چئو. پر مان توکي ڀيڻ نه چوندس، ڇو جو منهنجي جيڪا نيت آهي نه، اها موسم وانگر مٽجي ويندي آهي. قادن، ڏس ڏس موئي جا ارڪان، هي ڪهڙيون ڳالهيون ٿو ڪري؟ اها ڪوڙي جي ڪمزوري آهي، ڪا چڱڙي شيء ڏسندو آهي نه قادن، پوء ڪوڙي جي ڪل ٿڙي پوندي آهي. ڏس ڏس ڪفگير مهانڊا، تون مهمان ٿي هتي آيو آهين ۽ تنهنجي ڪري تنهنجي عزت ٿي ڪيان، نه ته اهو حشر ڪيئي جو ياد ڪرين، ڇو ته عزت جي عزت وڏي آهي، ڪير نٿو ڪري ته نه ڪري. ڪوڙا! نه ڪر ڪن، نه ته وجهي ڪهاڙي ۾ ڳن ۽ ڳچي ڪپي ڇڏيندوسانء. قادر تون پنهنجي دل تي هٿ رکي ڳالهه ڪر، ڪوڙي ۾ ڪهڙي ڪمي آ، انهي ريوس ۽ پنهنجو ولو کان به ويس مان. قادن، وڏي ڳالهه، وڏي ڳالهه، ۽ هن کي ته اسين مهمان پيا سمجهون ها، هي ته وڏو مجنون نڪتو اسان جو. ادي، بک ڏاڍي لڳي آ، تون هيئن ڪر جو مانيء جو ڳڀو کڻي آ. ٻيهر جيڪڏهن هن اهڙي ڪا بڪواس ڪئي نه ته ڏيندوسانس پٽڪي کي باهه ۽ پٽڪو ائين سڙي ويندس جيئن چور ڪڻڪ جي ديري کي باهه ڏيندا آهن نه سڄو رک ٿي ويندو آهي ائين ڪندوسانس. آئنده پنهنجو وات سنڀالي ڳالهاء ها. اما مان توکان صلاح وٺڻ آيو آهيان ڪا صلاح ڏيم. ابا تون منهنجي صلاح تي هلندو ڪاٿي آن؟ توکي صلاح ڏيڻ واري گهر ويٺي آ، هاڻي ڇو ٿو مون تي ٿورا ٿڦين؟ امڙ، اڳي هوندو هوس غريب مسڪين، پوء زال جي چوڻ تي گهڻو هلندو هوس. هاڻي تنهنجو پٽ ڪروڙ پتي آ، ان جي ڪري صلاح به ماء کان وٺجي ته بهتر آ. توکان صلاح انهي ڪري وٺڻ آيو آهيان. او ابا، ڪروڙ پتي ٿيو آهين، اڃا به الله وڌائيندي، گنج ڏيندي. پڇ، ڪهڙي صلاح ٿو پڇين پيو ابا؟ اما، اصل ۾ ڇا آهي جو جيئن جو پئسو مون ڏي آيو آهي نه، منهنجا خيال صفا مٽجي ويا آهن. سوچان ٿو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيان. سو اها مان صلاح توکان وٺڻ آيو آهيان. تنهنجي ڇا صلاح آهي، اها مون کي ٻڌاء. ابا، تون منهنجي صلاح تي هلندين سهي؟ اما، هاڻي اها به ڪا ڳالهه ٿي ڪرين. هلي اچ توکان صلاح وٺڻ آيو آهيان، ضرور وٺندس نه. تون ويهي ڏس، مان هي ڏاجي تي هٿ ٿو رکان ته تنهنجي صلاح تي هلندس، پوء ته بچ. او ابا، منهنجي صلاح وٺين ته هن چڱ مڙسيء واري ضد تان لهي وڃ. اهو لالو آ جيڪو هن ڳوٺ جي ماڻهن سان منهن ڏيون بيٺو آ. اما، اها پنهنجي صلاح واپس وٺ. مون کي نٿي کپي تنهنجي صلاح. مان تنهنجي صلاح تي ڪونه هلندس. هونء امڙ جيجل هين، تون چئو ته مان روڊ تي هلان، چئين ته مان رشڪي ۾ هلان، چئين ته مان گڏهه گاڏي ۾ هلان، ريل گاڏيء ۾ هلان. باقي تنهنجي صلاح تي مان اصل نه هلان. توکي خبر ناهي مان چڱ مڙس جا منهنجي جگر ۾ چڪ ٿا لڳن. مان چوان ٿو هن مهل به ڪٿان نه ڪٿان پٽڪو وٺان ۽ پٽڪو ٻڌي من ماشو ڪري ڪرسي تي چڙهي ويهي رهان ۽ دنيا کي ٻڌايان ته مان ئي چڱو مڙس آهيان. ڳوٺ جو چڱو مڙس لالو آ. لالو تنهنجو سنڍو آ. جيڪڏهن انهي کي لهرائي پاڻ چڱ مڙسي کڻندين ته تو واري سالي لالي تو تي ڪاوڙجي پوندي. امان ڳالهه ٻڌ نه. سڄو ڳوٺ منهنجي پويان لڳو پيو آهي ته تون چڱو مڙس ٿي، تون چڱو مڙس ٿي. هاڻي هن ٻن ماڻهن جي ڪري سڄي ڳوٺ جي ماڻهن کي ويهي مان پريشان ڪيان، اهو ٺهي ٿو؟ جڏهن کان مون وٽ پئسو آيو آهي، مان پنهنجو پاڻ کي چڱ مڙسي واري سانچي ۾ فٽ ڪري ڇڏيو آهي ۽ مان سمجهان ٿو ته مان ئي چڱو مڙس آهيان ۽ هن سڄي ڳوٺ ۾ ٻيو ڪو مون کي چڱو مڙس لڀي ئي ڪونه ٿو. ها لڳي به ڪونه ٿو نه چڱا مڙس ڪهڙا آهن، مون کان وڌيڪ ڪو معتبر آهي ڇا؟ ابا، اها دولت اٿئي ٻيڙيء جي مثال. جي ٻيڙي پاڻيء جي مٿان هوندي آ ته ترندي آ، پر جي پاڻي ٻيڙيء جي مٿان اچي ويو نه ته ٻيڙي ٻڏندي. اما بس تون هاڻي هروڀرو منهنجي دل کي ڏکاء نه، تون ماء آهين نه، تون ويهي دعا ڪر ته مان چڱ مڙسي واري درياهه ۾ هيئن هيئن جو گهٽ هڻان نه اندر ته به مٿئون ترندو وتان. او ابا جي منهنجي صلاح وٺين ته انهيء ڏکي تان لهي وڃ. جي نه ته لالوء ۽ لاليء جي دل تان ائين لهي ويندين جي واپڊا وارا کپي ٿو. ماما ڇا ڪيان مان مجبور هان مون کي جيڪي دولت مليل آ اها معنيٰ ڇڏي ئي نٿي نه. مان چوان ٿو تون رڳي دعا ڪر هڪڙو دفعو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيان ان جون واڳون سنڀالي ان مان سڀ واڳون ڪڍي ٻاهر اڇليان پوء مشڪرن جي ڳوٺ جو نالو مٽائي رکندس موالن جو ڳوٺ بس اهو صحيح آ. ڏيو خبر ڪاتن ۽ ڪمدار ڪوڙا، ڪاٿي ڪاٿي ڊڪايو گهوڙا. ڀوتار ڪياسون توهان جا دشمن سوڙها، ڇو جو منهنجو نالو آ ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آ سوڙهو جو دشمن کي سوڙ ۾ به سين لڳندو آ، ڪيئن ڪندن؟ اڙي سردي ۽ گرميء کي پاسي تي رکي مون کي رڳو اها ڳالهه ٻڌايو ته ڪم کي ڪاٿي پڄايو؟ بابا موالي جي اڳيان اهڙيون ته مرليون وڄايون اهڙيون ته مرليون وڄايون جو صفا مست ٿي پيو ۽ چئي پيو توهان رڳو ڳوٺ وارن کي راضي ڪيو باقي مان چڱ مڙسي لاء تيار آهيان. ٻني خريد ڪرڻ واري ڳالهه توهان هن جي ميڄالي ۾ وڌي؟ ها ها ڀوتار چيوسينس، چئي پيو ڌنو ڌوٻي زمين کپائي ڪونه ٿو باقي مقادي تي ڏيڻ لاء تيار آ. مواليء کي اها صلاح ڏيو ته اڌ ٻنيء جو مقادي تي وٺيس ۽ ويهن سالن جو مقادو کڻي. توکي رکي ڪمدار ۽ ڪاتن کي رکي مڙسي، ٻنهي جي نوڪري پڪي، انهي سان خبر اٿئي ڇا ٿيندو؟ راڄ اڌو اڌ معنيٰ ففٽي ففٽي ٿي ويندو. اهو راڄ ڪيئن اڌو اڌو ٿيندو؟ اڙي ڪمدار ڪوڙا، تو سدائين انڌي ڪتي وانگر لتاڙيا لوڙها. اڙي جيڪي هن جي ٻني ڪاهيندا، چيو آکيو ته انهي جو ڪندا نه. دل ٿي چئي ته تنهنجي سوچ کي سرٽ نه نه منهنجو مطلب آ ته سلوٽ هڻان. اڙي سلو اڙي سلوٽ ته مان توهان کي هڻندس جڏهن انهي چڱ مڙسيء جي ڪرسيء تان انهي لالو لنگهه کي لهرائيندؤ. ڀوتار ائين سمجهه لالو واري چڱ مڙسي واري ڪرسي ۾ اسان جا چڪ ۽ هٿ پوجي ويا آهن. هاڻي رڳو موالي مڙسي ڪري. جيئن نه فصل کي يوريا ڏبو آ، ان مواليء کي توهان به يوريا ٻرڪيندا رهوس، جيستائين اهو لالو لنگهو چڱ مڙسي واري ڪرسيء تان لهي. جا انهي لالوء لنگهي ڏي پراڻا پلاند رهيل آهن، پراڻا پلاند. جڏهن اهو ڪرسيء تان لهندو نه، پوء ان کي ٻڌائيندس، لالو! اچ تون ٻڌاء. ڪنهن کي وڻي يا نه وڻي پر هرون ڀرون پرائو گراهه کڻي. بس مون فيصلو ڪري ڇڏيو ته مان ڳوٺ جو چڱو مڙس ڪونه ٿيندس. ڀلو ٿو ڪرين. الله مون کي پاڻ خوشي ٿي آ دلي. چڱو مڙس تون نه ٿي، تون ٿي ٿيندين ڇا؟ چڱي مڙس ٿيڻ جي لاء به ڪي ماڻهو کپن. ڇڏي ڇڏ، نه ٿي بس ڇڏ. يار چپ چپ مالي چپ ڪر. او بابا تون ڳوٺ جو چڱو مڙس آخر ڇو نه ٿو ٿين؟ هڪڙو ته مون کي شهپر به ڪونهن، ماڻهو مون کان فيصلو ئي ڪونه ڪرائيندا، ٻيو ته وري هي مشڪرن جو ڳوٺ آ. هن ڳوٺ وارن ڌنو ڌوٻيء کي به ڌوڻ ڪونه ڏنو، مون کي ڪيئن برداشت ڪندا؟ روپئي مان 16 آنا صحيح ٿو چئين چاچا بنا شهپري. هاڻي چپ. او بابا، او منهنجا پيء، منهنجي ماء جا سڳا مڙس، تون اسان جي ڳوٺ جو چڱو مڙس ڇو نه ٿو ٿين ابا؟ واهه ري واهه لالو، تو به اها ساڳي ڳالهه ڪئي آهي نه، ڇوڪرو گهر ۾، ڍنڍورو شهر ۾. اڙي هيڏي موالي، تون مون کي ڳجهائتون نه ڏي، ڳالهه سڌي ڪر جيڪا منهنجي دماغ ۾ ويهي، مون کي سمجهه ۾ اچي. بابا چڱو مڙس ان کي ڪيو جيڪو مون وانگر ٿلهو گٽڪو به هجي، پنهنجا شهپر به پنهنجا هجن اوريجنل ۽ ڳوٺ وارن کي ان مان ڪا تڪليف نه هجي. اهڙو ئي ڳوليو هٿ ڪيو ته بهتر آهي توهان سڀن جي لاء. هجي به تو جهڙو ملڪيت به هجيس، شهپر به ٻوٿ تي هجن پر اسان مشڪرن جي ڳوٺ ۾ ڏسان پيو ٿو ته اهڙو ماڻهو ڪٿان ايندو ته ڪٿان ڳولينداسين. ڳولڻ جي ڪهڙي ضرورت هان؟ باقي جا مسجد ۾ اعلان ڪرايون ته مشڪرن جي ڳوٺ ۾ چڱي مڙس جي ضرورت آهي، مهرباني ڪري اهڙو چڱو مڙس توهان کي هٿ اچي وڃي ته لالو جي اوطاق تي پڄايو. اعلان ڪرڻ جي به ضرورت ڪانهي. سمجهو ته توهان جي سامهون پاڻ بيٺو اٿو. اڙي سامهون منهنجي منهنجو پيء بيٺو آ، نه ٿو مڃان مان ڇا ڪيانس. مان مشڪرن جي ڳوٺ جو وڏيرو ٿيندس، پر جڏهن مون کي شهپر پٺندا، حالي ته مان ڳوٺ به ڇڏيو ٿو وڃان. ادا لالو مان توکي پريشان ٿو ڏسان، مون کي ڏک ٿو ٿئي. هاڻي تنهنجي پريشاني ختم ٿيڻ جي لاء ادا مان کڻي چڱو مڙس ٿيان ٿو. ٺيڪ آ ڀلا ائين ڪر. هل هلي ته مون کي ٿو پريشان ڏسين. صفا ڪو بد اخلاق آهين. پيء کي ائين دڙڪا ڏبا آهن، ڇا سوچيندو ڪراڙو؟ اڙي بابي کي ناهيان توکي آ توکي آ. سر خدا جي سڙائي ٿئي، هي ٻه ڏوڪڙ ڇا ٿيا ٿي، هن ڳوٺ جو چڱو مڙس اهو ئي پاڻ کي معتبر ٿو سمجهي ها. هاڻي ته هل هل بابا هل ته هڻائي نه سنگل نه ڊبل برش لاڳي ٿو ڪاڪڙو نڪرايائين هل. ادا لالو تون سمجهين نٿو ڳالهه کي نه. تون معنيٰ هڪ سلجهيل سٺي ماڻهوء ڪروڙ پتيء جي بيعزتي ڪري ان کي تڙڻ جي ڪوشش ٿو ڪرين، اهو صحيح عمل نه اٿئي. پر مان به توهان ٻنهي پيء پٽن کي ٻڌائي ڇڏيان، مان چڱو مڙس توهان کي ٿي ڏيکاريندس. ڊبل برش. پهرين تون پنهنجي ڏندن کي برش ته ڏي، پوء ماڻهن کي ڊبل برش هڻ. چئي آني واري چوپڻي. لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون، نه چانهه آ، نه پاڻي آ، نه ٻيڙي آ، نه سگريٽ آ. هڪڙو آ لالو. ان جي پيء جيڪو آ ريوس ان جو به هڪڙو شهپر ڪٽجي ويو آ. مٽجي ويو آ؟ ها صاحب زمانو مٽجي ويو آ. هو جيڪو اسان جو ڳوٺ جو چڱو مڙس آ نه لالو ان جو پيء آ نه ريوس ان جو شهپر ڪٽجي ويو آ. زمانو مٽجي ويو آ. اڙي مون باقي ڪهڙي ڳالهه ڪئي؟ هيئن جو هڻائين هينئر ته عيسو به ڪونهي تو بي بي سي کي بند ڪير ڪندو؟ گند ڪندو؟ ها صاحب لالو وڏو گند ڪندو ڇو جو هن جي پيء جو شهپر چٽ ٿي ويو آ نه تيئن اسان جون نوڪريون به چٽ ڪندو مان سمجهان ٿو. اڄ سين واهه جو ڦاٿو آن. هن سان منهن ڏيڻ وارو عيسو به ڪونهي، هي ته مون سان حالت ڪندو. جهالت؟ ها صاحب، اها جهالت ناهي، ٻيو ڇا آهي جو پيء جيترو شهپر شهيد ڪيو اٿن. سر! عيسو رپورٽنگ سر! اڙي شل ڪا ڪار ٻي ٽنگ تي به چڙهئي، تون ڪيڏي مهل مون کي اهي سلوٽ ڪري اٽيڪ ڏيندين. ڇا آهي؟ ڪر خبر. صاحب! خبر اها آهي ته موالي لالو کي چيو آهي ته مون کي ڳوٺ جو چڱو مڙس ڪيو. ٿيڻ به ائين گهرجي. جيڪو پنهنجي پيء جا شهپر نٿو بچائي سگهي، ان کي چڱو مڙس ٿيڻ جو ڪو به حق ڪونهي. ٻڌ، لالو جا تاثرات ڇا ها؟ ۽ لالو صاحب چيس ته مان سوچيان ته پوء توکي ٻڌائيندس. الله ڪري اهو لالو چڱ مڙسي واري سيٽ تان لهي وڃي. ائين نه ته پيء واري شهپرن واري ڪيس ۾ اسان کي ڊيوٽي تان لاهرائي ڇڏي. عيسيٰ، صاحب ڇا ٿو چئي؟ اڙي صاحب ڳالهائي ٿو پنهنجي مقدر سان. اڪبر سان؟ عيسيٰ، هتي تون ۽ مان بيٺا آهيون، وري اڪبر ڪٿان نظر اچي؟ نظر واقعي گهٽ ٿي وئي اٿس يا؟ اڙي اڪبر سان نه، مقدر سان، مقدر سان، مقدر سان. اسان جو مقدر ڦٽل آ جو توسان ٿا ڊيوٽي ڪيون. عيسيٰ! خالي هن کيسا حڪم ڪر صاحب، ڪنهن کي فل فرائي ڪرڻو آ يا ڪنهن کي هاف فرائي ڪرڻو آ. اڙي تون ڪجهه به ٻيو نه ڪر، هن هن ٻوڙي جو رڳو تو وات بند ڪيو نه، ائين سمجهه ته اهو به لکن ڪروڙن جو ڪيس حل ڪئي. ڪهڙي مسئلي کي منهن ڏيڻ جي لاء اها ميٽنگ پيا ڪن؟ ڪٿي ريوس جي شهپرن ڪٽڻ واري مسئلي ۾ پيري ڪتا ته ڪونه گهرائين ها؟ او بابل اهو مسئلو ڪونه هو. بس موالي ضد ڪيو بيٺو هو ته اهي چڱ مڙسي وارو چوڏون لا نه تون ان تان لهه ته مان ان تي ويهي هاڻي مان چڪر کاوان. پوء ڀلا لالوء لنگهي ڇا چيو؟ انهيء مواليء جو مطالبو مڃي يا وڌئين موچڙي ۾ هٿ؟ نه موچڙي ۾ هٿ ڪونه وڌئين، بس مٿي تي هٿ ڏئي ويهي رهيو. چيائين مان سڀاڻي ٻڌائيندوسانء، سوچيان. ابو، الائي ڪيترن پيرن تي پڙ باسيا اٿم، پر هن لالو لنگهي جي ڪرسيء کي لوڏو ئي ڪونه ٿو اچي. ڪهڙو وري تو هلال جي ڪمائيء مان پير تي پڙ وڌو هو؟ هي پيرن کي به خبر آ ته هلال جو مال ڪهڙو آ، حرام جو ڪهڙو آ. اهو حرام جو پڙ وري پنهنجي مٿان وجهندو. مون کي لڳي ٿو ته هي سال لالو لنگهي جي لاء ڏاڍو ڳرو ٿئي ها. بابل مون کي به ائين ٿو لڳي. ڪٿي اها چڱا مڙسي موالي جي حوالي نه ڪري ڇڏي. قزبانو تون دعا ڪر ته هن ڳوٺ جو موالي چڱو مڙس ٿئي. پير توکي دعا ڪرڻ مطلب ته مشڪرن جي ڳوٺ کي پٽڻ برابر آ. ڇو مشڪرن جي ڳوٺ کي پٽڻ برابر آ؟ لالو ته ڳوٺ جو ٻيڙو ٻوڙي ڇڏيو آ. وري جيڪڏهن ان جو پيء ڳوٺ جو چڱو مڙس ٿيو نه ته وري اهو ڳوٺ جو ٻيڙو ٻوڙيندو. مان ته چوانء ٿو جي موالي ڳوٺ جو چڱو مڙس ٿيو نه ته اسان کي مال کڻڻ ۾ سهولت ٿيندي. پر جيڪڏهن موالي تي به راضي نه آهيو ته ڳوٺ جو چڱو مڙس مون کي ڪيو ته ڳوٺ جا ترقياتي ڪمن جا جيڪي به فنڊ آهن هپون ڪري ڏيکاريانء. بس هاڻي بس مئا خرد جال. سنڀالي پنهنجو پيٽ ڪونه ٿو سگهين ۽ هليو وري مشڪرن جو ڳوٺ سنڀالڻ. جيڪڏهن تو جهڙو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيو نه ته ڳوٺ وارا جيڪي آهن اڌ مليون جايون کپائي ڀڄي ويندا. خدا جي ڪا سڻائي ٿئي، مان صفا ڪو اهڙو ويل آهيان ڇا؟ ويل ناهين پر جيڪي ويل آهن نه انهن کان به ويل آهين. ڇو نه موالي کان به ويس آ. جيڪڏهن اهو ڳوٺ جو چڱو مڙس ٿيو نه ته صبح صبح جو ڳوٺ ۾ مال جي چڙن جو آواز ڪونه ايندو پر هر گهر مان ڏنڊي ۽ ڪنڊي جي ڇير ڇمڪندي ۽ تون ڏسجانء قزبانو اڌ ڳوٺ نشائي ٿي ويندي ڀنگ جو. هاڻي ٺهيو ٺهيو ماٺ ڪري ويهه. تنهنجو ڳوٺ وارن جي لاء هان نه ڦاٽي. جيڪڏهن ڪندا ته پنهنجي لاء کڏون کوٽيندا. تڏهن ته چوان ٿو هن اوطاق تي مون کي پٽڪو پارائي 15 ڏينهن ويهاري آزمائي ڏسو مون کي. 15 ڏينهن؟ مئا 15 ڏينهن تنهنجي آڏو ته هڪڙي ڏينهن جي برابر آ. هاڻي جيڪڏهن تون چڱو مڙس ٿئين نه مشڪرن جي ڳوٺ جو ته سڄي ڳوٺ جو راشن کائي ڪندين چٽ ۽ اهي ويچارا ويندا ڪاڏي؟ هوڏو باهه هوڏو پاڻي. چاچي ماسي سريلي، تنهنجي نياڻي مواليان مون کي اها اميد ڪانه هئي. ها سڄي زندگي مون هن جو خيال رکيو آ. هن وري منهنجي چڱي مڙس کي ڌڪيو آ. موالي کي پٽيون پڙهائڻ واري اها سيٺياڻي منهنجي ڀيڻ پاولي آ. پاولي کي وڏو شوق آ وڏيري ٿيڻ جو. شام وڃان ٿي ني پاولي ڏي تٻڙاٽ ڪڍي ٿي اچانس. پڇانس سهي ته لالو جي پويان ڇو پئي هين؟ اما، تون هتي هج، مان پاڻهي شام جو وڃي پاولي کي سمجهائيندس ته پاء جيترو وزن ڏئي سير ٿيڻ جي ڪوشش نه ڪر. اما، پاولي هاڻي اها پاولي نه ٿئي. دولت جي نشي ۾ سڀ رشتا وساري ويٺي اٿئي. متان وجهي ڄونڊن ۾ هٿ. اما، مون کي ڄونڊن ۾ هٿ وجهندي؟ ڇو، منهنجا هٿ ڪٽيل آهن ڇا؟ مان به هتان وٺي راڪ وانگر کڻي هڻانس. او چاچي ماسي سريلي، لاليء کي پاڻ سان گڏ نه وٺي اچجانء، ٻئي ڀينرون پاڻ ۾ وڙهي پيون نه، ڇڏائڻ ۾ تنهنجا ڇهه ڏند ڀڄي پون ته پوء؟ هروڀرو منهنجي ڳاٽي ۾ لڳندينء. ابا لالو، مون کي سونا ڏند وجهرائي ڏي. يا مون سان پري جو توکي سونا ڏند وجهرايان تنهنجي وات ۾، چري ٿي ڇا؟ ابا مان وڃي پاولي کي چوان ٿي ته پنهنجي مڙس کي سمجهائي، ڇو پرائي ڏيٽن تي اچي ڇتو ٿيو آ. ڪتو ڪيڏو به ڇتو ٿئي پر مالڪن جو در سڃاڻيندو آ. ها موالي صاحب ڪيڏيون چڱايون ڪيون آهن پوء به نٿو سمجهي. ها لڳي ٿو مون کي موالي کي برش هڻڻا پوندا، سنگل نه ڊبل، تڏهن دماغ ٺڪاڻي ايندس. اما، هونئن به پاولي اسان تي سڙندي هئي، هاڻي ملڪيت هٿ آئي اٿس، هاڻي ته مٿو ڦرندس نه. منهنجو مطلب آ ته مخول ته ٿيندس نه. مخول ڇا، موالي کي بد مخول ٿيو آ. مون کي اها اميد ئي ڪانهي ته موالي منهنجي چڱ مڙسي جي ڪرسيء کي چڪ هڻندو. مان وڃان ٿي سمجهائڻ، جيڪڏهن سمجهان ته ٺيڪ آ، نه ته هڻجانء ڊبل برش. ڊبل ڇا، ٽرپل هڻندومان. اڙي هيڏي ريل گاڏيون ڪونه ٿيون لنگهن يا ٽريلا ٻيلا توهان جي پاڙي مان ڪونه ٿا لنگهن جو اتي منهنجي گاڏيء ۾ خودڪشيء لاء مرڻ آيا هو. مواليء جي پاڇي جو خير بابا. هي ٻڌ، مون سان گڏوگڏ مشڪرن جي ڳوٺ جي سڀني ماڻهن جو خير سواء لالوء جي. آ موالي بابا ائين نه چئبو آ، چئبو آ ته سڀني جو خير. تنهنجو به خير ته اسان جو به خير. اڙي تون آهين ڪير؟ هڪ ڪروڙ پتي ماڻهوء کي تون چئين ٿو ائين ناهي ڳالهائبو. هل ڙي بندوق تنهنجو ٺڪاء. اڙي ٺڪاء ته هن ٻانهن جو ڪڍي ويندين بابا. هٿ هليو ٿو وڃي مان ڇا ڪيان. بچ هاڻي بچ گهڻو سريلو نه ٿي. اهي ٺڪا ٻڪا نه ڪڍرائيندو ڪر. ڏسين نٿو هاڻي مان اهو موالي ناهيان. هاڻي مان ٻيو هان. حوالي حوالي ٿا مواليء سان منهن ماري ڪن. موالي، لڳي ٿو ته يار اڄ تون ڪاوڙ ۾ آهين تڏهن ٿو ائين ڳالهائين. ڪاوڙ ڇو نه لڳندي هان؟ ڏس حالت ڏس. لالو ڳوٺ جو چڱو مڙس هاڻي معتبر وري پنهنجي پيء کي ٿو چڱو مڙسائي ڏي. ڇو ادا هان؟ موالي، يار لڳي ٿو ته شهنشاهي دور اچي ويو آهي الائي ڇا. پيء ويو پٽ ڌوڙ پاتي. پٽ جو وري ڪارو منهن ٿيو. ته وري پوٽو آيو وري اهو اچي ڌوڙ پائيندو. بس اسان هن لالوء لنگهي جي پيڙهيء ۾ پيا پيڙ سڌو ٿي بابا. ها اها ته سڌي سي شهنشاهيت ٿي نه. شهنشاهيت مان تنگ ٿي ماڻهن جمهوريت آندي. ها هن جمهوريت ۾ به شهنشاهيت وجهي ڇڏي آ. هن ۾ به ساڳي ڳالهه آ. پيء وري مري ان جو پٽ وري مري ان جو پٽ وري ڄڻ ٺيڪو هنن کنيو آ. بابا جمهوريت الڳ آ شهنشاهيت الڳ آ سمجهه ڳالهه کي. بابل اهو سلسلو پيو هلندو. مشڪرن جي ڳوٺ جا ماڻهو تبديلي چاهين ئي ڪونه ٿا. جي بابا. مان سچي ڳالهه ٻڌايان ته ڳوٺ وارن تبديليء جي لاء تير تير تکا ڪيون ٿا وٺن پر سائين مواليء جهڙو معتبر ماڻهو ان جي اڳ ڀرائي نه نه منهنجو مطلب آهي ته اڳواڻي به ته ڪري پوء خبر اٿئي ڇا ٿيندو ڳوٺ وارا انبوري زندگي گذاري سگهندا. بابل مواليء کي گهڻي يوريا نه ڏي. ابوري نه بابا جمهوري جمهوري. ها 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 اهو جمهوري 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 پر يار انهي جمهوري لفظ جا جيڪي اڳيان جيڪي ٻه لفظ آ انهن جي اڳيان جي جهرڪي اڏامي وئي. اڏامي خير وڃي ڳوٺ وارن کي ٻڌايو ته مان توهان سان گڏ هان. هل ڙي ڦاٽل ٽائر تنهنجو ٺڪ. صحيح آ انڌا. پنچر لڳو پيو آ هوا نڪري وئي اٿس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.